تۈركىيە ئىيى پارتىيىسى پارلامېنت ئەزاسى ئىبراھىم خالىل ئورال ئەپەندى بىلەن ئايخان ئەرەل ئەپەندى پارلامېنتتىكى ئومۇمىي يىغىندا سۆز قىلىپ، تۈركىيە پارلامېنتىنى خىتاينى ئەيىبلەيدىغان، خىتايدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى تەنقىد قىلىدىغان، خىتاينى جازالايدىغان قارار ماقۇللاشقا چاقىردى. ئىبراھىم خالىل ئورال ئەپەندى 11-چىسلا تۈركىيە پارلامېنتىدا قىلغان سۆزىدە، ئالدى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىدا ماقۇللۇقتىن ئۆتكەن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇن لايىھىسى توغرىسىدا توختىلىپ مۇنداق دېدى: ئۆتكەن ھەپتە ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى بىلەن كېڭەش پالاتاسىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇم سىياسىتى ئوتتۇرىغا قويۇلغان ۋە ئۇ يەردىكى ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكىگە قارشى بىر قانۇن لايىھىسى ماقۇللۇقتىن ئۆتتى. مەن تۈركىيە پارلامېنتىنىڭ بىر ئەزاسى بولۇش سۈپىتىم بىلەن، بۈيۈك تۈرك مىللىتىنىڭ پەرزەنتى بولۇش سۈپىتىم بىلەن بۇنىڭدىن بەكلا نومۇس قىلدىم. تىلى، دىنى ۋە تارىخى بىز بىلەن ئوخشاش بولغان ئۇيغۇرلار ئۈچۈن ئۇنداق بىر قانۇننى بىز ماقۇللۇقتىن ئۆتكۈزۈشىمىز كېرەك تۇرۇقلۇق ئامېرىكا دۆلىتى ماقۇللىدى. مەن بۇنى تەپسىلىي ئوتتۇرىغا قويىمەن. پارلامېنت ئەزاسى ئىبراھىم خالىل ئورال ئەپەندى تۈركىيە پارلامېنتىنى ئۇيغۇرلار توغرىسىدا قانۇن ماقۇللاشقا چاقىرىپ مۇنداق دېدى: مەن بۈگۈن مۇنداق بىر چاقىرىقنى ئوتتۇرىغا قويماقچىمەن. كېلىڭلار، ھەممىمىز بۇ مەسىلىنى تۈركىيە پارلامېنتىنىڭ كۈن تەرتىپىگە ئېلىپ كېلەيلى. تۈركىيە پارلامېنتىدا خىتاينى ئەيىبلەيدىغان، خىتايدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى تەنقىد قىلىدىغان، خىتاينى جازالايدىغان بىر قارار ماقۇللايلى. 21-ئەسىردە جازا لاگېرلىرى قۇرۇپ، جېنىمىزدەك ئەزىز ئۇيغۇر تۈركلىرىگە بۇ يەرلەردە زۇلۇم سىياسىتى ئېلىپ بېرىۋاتقان خىتاي ھۆكۈمىتىگە بۇنى توختات دەيلى. ھەرقايسى دۆلەتلەردە ياشاۋاتقان ئۇيغۇرلار تۈرلۈك ئۇسۇللار ئارقىلىق 15-ئىيۇن ئۇيغۇر ئانا تىل كۈنىنى تەبرىكلىدى. خەلقئارالىق ئۇيغۇر ئانا تىل بايرىمىنى كۈتۈۋېلىش ئامېرىكىدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىدىكى ئۇيغۇر ۋە ئامېرىكىلىق تەتقىقاتچى خادىملار ئۇيغۇر ئانا تىل كۈنىنى تەبرىكلەپ مەخسۇس چاتما تەبرىكنامە ئېلان قىلدى. ئامېرىكا، تۈركىيە ۋە ياۋروپا دۆلەتلىرىدە ياشاۋاتقان ئۇيغۇر پەرزەنتلىرى ئۆزلىرى تەييارلىغان نومۇرلارنى ئاممىۋى تاراتقۇلاردا تارقىتىش ئارقىلىق بۇ كۈننى تەبرىكلىدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا يىللاردىكىدەك 15-ئىيۇن كۈنى ئۇيغۇر تىلى بايرىمى مۇناسىۋىتى بىلەن مەخسۇس بايانات ئېلان قىلىپ، ئىمكانىيىتىنىڭ يېتىشىچە بۇ بايرامغا ئەھمىيەت بېرىشكە چاقىرىپ، ئانا تىلنى قوغداشنى ئۇيغۇرلارنىڭ بىر مىللىي مەجبۇرىيىتى ئىكەنلىكىنى تەكىتلىدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2015-يىلى 5-ئاينىڭ 22-كۈنى بايانات ئېلان قىلىپ، ھەرقايسى دۆلەتلەردە 6-ئاينىڭ 15-كۈنى ھەر تۈرلۈك خاتىرىلەش پائالىيەتلىرىنى ئېلىپ بېرىشقا چاقىرىق قىلغان ئىدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ گېرمانىيەنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا پۇل تۆلەشتە ئارقىغا سۈرگەنلىكىنى بايان قىلىپ، ئامېرىكىنىڭ بۇ دۆلەتتىكى ئەسكەر سانىنى 25 مىڭغا قىسقارتىدىغانلىقىنى ئېيتتى. ئاقسارايدا ئۆتكۈزۈلگەن يىغىندا ترامپ گېرمانىيەدىن ئەسكەر چېكىندۈرۈش قارارىغا قارىتا مۇنداق دېدى: بىز گېرمانىيەدىكى ئەسكەرلىرىمىزنىڭ سانىنى 25 مىڭغا قىسقارتىمىز. بىلگىنىمىزدەك، گېرمانىيە شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا پۇل تۆلەشكە سەل قارايدۇ. ئۇلارنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىدا مىليارد دوللار قەرزى بار. ئەگەر ئۇلار پۇل تۆلىمىسە، بىزنىڭ ئەسكەرلىرىمىز ئۇ يەردە نېمە ئىش قىلسۇن؟ ئامېرىكا ۋول كوچىسى گېزىتى يېقىندا ئاقساراي دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى روبېرت ئوبرېن ئىمزالىغان قارارنامە بىلەن گېرمانىيەدىكى ئامېرىكا ئەسكەرلىرى سانىنىڭ يۇقىرى چېكىنى 25 مىڭغا چۈشۈرۈش بۇيرۇقى بېرىلگەنلىكىنى خەۋەر قىلغان ئىدى. ئامېرىكا ھۆكۈمىتى رۇسىيەدە جاسۇسلۇق جىنايىتى بىلەن 16 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان ئامېرىكىلىق پاۋېل ۋىللاننىڭ دەرھال قويۇپ بېرىلىشىنى تەلەپ قىلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو يازما باياناتىدا موسكۋا شەھەرلىك سوت مەھكىمىسىدە چىقىرىلغان قارارغا قاتتىق ئىنكاس قايتۇردى. ۋىللان ئۆتكەن يىلى 12-ئايدا موسكۋادا جاسۇسلۇق قىلغانلىقى باھانىسى بىلەن رۇسىيە فېدېراتسىيە بىخەتەرلىك ئىدارىسى، FSB تەرىپىدىن تۇتۇپ كېتىلگەن ۋە قولغا ئېلىنغان. موسكۋا شەھەرلىك سوت مەھكىمىسى ئالدىنقى كۈنى جاسۇسلۇق جىنايىتى بىلەن ۋىللاننى 16 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلدى. ئىسرائىلىيە ئارمىيەسى غەززە رايونىنىڭ جەنۇبىدىكى بىر قىسىم خاماس نۇقتىلىرىنى بومباردىمان قىلدى. ئىسرائىلىيە قۇرۇقلۇق ئارمىيەسى باياناتچىسى ئاۋىچاي ئادراي يازما باياناتىدا غەززەنىڭ جەنۇبىدىكى خاماس ھەربىي نۇقتىلىرىغا ئۇرۇش ئايروپىلانى ۋە زەمبىرەك ئوقى بىلەن زەربە بېرىلگەنلىكىنى ئېيتتى. ئادىراي بۇ ھۆججەتنىڭ غەززەدىن ئېتىلغان راكېتاغا قارىتا ئېلىپ بېرىلغانلىقىنى بايان قىلدى. ئىسرائىلىيە باش مىنىستىرى بېنيامىن نېتانياخۇ يېقىندا ئىشغالىيەت ئاستىدىكى ئىئوردان دەرياسىنىڭ غەربىي قىرغىقىدىكى بەزى رايونلارنىڭ بىر قېتىمدىلا ئەمەس، بەلكى ئاستا-ئاستا قوشۇلۇشى مۇمكىنلىكىنى ئېيتقان بولۇپ، بىرلەشمە ھۆكۈمەتنىڭ كېلىشىمىگە ئاساسەن، ئىسرائىلىيە باش مىنىستىرى 7-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ ئىئوردان دەرياسىنىڭ غەربىي قىرغىقى ۋە ئىئوردانىيە ۋادىسىدىكى قانۇنسىز يەھۇدىي ئولتۇراق نۇقتىلىرىنى قوشۇۋېلىشنى كابىنېت ياكى پارلامېنتقا سۇنالايدۇ.